আসসালামু আলাইকুম রহমাতুল্লাহ প্রিয় মা এবং বোনেরা আপনারা কীভাবে বাড়িতে এক একা তিন ডাকাত বিতের অজিব নামাজ আদায় করিবেন প্র্যাকটিক্যাল নিয়ম আপনাদেরকে দেখিয়ে দেবো ভিডিওটি আপনারা ভিডিওটি না টেনে শেষ পর্যন্ত দেখবেন তাহলে আপনারা বিতের তিন ডাকাত অজিব নামাজ কীভাবে করতে হয় সম্পূর্ণ নিয়ম আপনারা খুব সুন্দরভাবে জেনে যাবেন চলুন শুরু করা যাক আজকের এই নামাজটি তার আগে একটা কথা বলি যারা চ্যানেল নতুন অবশ্যই চ্যানেলটি সাবস্ক্রাইব করবেন এবং ভিডিওতে একটা লাইক দেবেন আপনারা লাইক করলে আমরা মোটিভেট হই ভিডিও করতে ভালো লাগে সর্বপ্রথম আপনারা পাটিতে দাঁড়ানো দোয়া করে নেবেন ইবনি অজাহাতু অজিয়া লিল্লাজি ফতর সামা অতি অল আবদম আনিফা ওমা আনা মিনাল মুশ্রিক ইন এবারে আপনারা নিয়ত করবেন যারা আরবিতে নিয়ত না জানেন বাংলায় নিয়ত করবেন আমি কেবলামুতি হইয়া তিন রেখাত দ্বিতের ওয়াজিব নামাজ আদায় করিতেছি আকবর সুবাহ আল্লাহ হুম্মা অবিহাম দি কৌতাবা রকসম কৌতা আয়লা জদ্দু কমলা ইলা হইরুক أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم <سؤال> يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طائر الأبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعسر مأكول الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمي الله لمن حمده ربنا لك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين لإيلاف قريش وإيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع ومنعهم من خوف الله أكبر سبحان ربي العظيم ، سبحان ربي العظيم ، سبحان ربي العظيم ، سمي الله لمن حمده ، ربنا لك الحمد ، الله أكبر ، سبحان ربي الأعلى ، سبحان ربي الأعلى ، سبحان ربي الأعلى ، الله أكبر ، الله أكبر ، سبحان ربي الأعلى ، سبحان ربي الأعلى ، سبحان ربي الأعلى ، الله أكبر التحيات لله والصلاوات والطيبات والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إِيَّاكَ نَعْبُدُ وَإِيَّاكَ نَسْتَعِينُ اِهْدِنَا الصِّرَاطَ الْمُسْتَقِيمَ صِرَاطَ الَّذِينَ أَنْعَمْتَ عَلَيْهِمْ غَيْرِ الْمَغْضُوبِ عَلَيْهِمْ وَلَا الضَّالِّينَ آمِينَ قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ اللَّهُ الصَّمَدُ لَمْ يَلِدْ وَلَمْ يُولَدْ وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ اللَّهُ أَكْبَر اللهم إنا نستعينك ونستغفرك ونؤمن بك ونتوكل عليك ونسني عليك الخير ونشكرك ولا نغفرك ونخلو ونترك من يخزرك اللهم إياك نعبد ولك نصلي ونسجد إليك نسعى ونحفد ونرجو رحمتك ونخشى عذابك إن عذابك بالكفار ملحق الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا لك الحمد الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر التحيات لله والصلاوات والطيبات والسلام عليك ايها النبي ورحمه الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم السلام عليكم ورحمة الله আসসালাম আলাইকুম রহমাতুল প্রিয় মা এবং বোনেরা আপনারা কিন্তু এভাবে তিন ডাকাত দ্বিতের অজীব নামাজ খুব সুন্দরভাবে আদায় করতে পারেন ভিডিওটি ভালো লাগলে অবশ্যই বন্ধুদের কাছে শেয়ার করবেন দেখার জন্য একটি ভিডিওতে আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি আবার